أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلی فی عبادی وادخلی جنتی. صدق اللہ العظیم. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمہما کما ربیانی صغیرا. وصلی اللہ علی النبی الأمی وآلہ وبارک وسلم.